خلق بوي هفديتني قال لك كيف خوش بويا ماجي خواست براستي ام بكن مجارك جرينج دفي بولتاني دا مصطفى شفيق شیرو و کار سیاسی و شارزار کاروبار ترکیه و باش آگاداری روشه الاستودیو میوانه من که مصطفى بخیراتی زر سپاس سلام رئیس جبوی و جبوی تماشاوان و بخیراتی سرچاویم تاگداری کر خلق کیف خوش براستی سروک سوری و سروک هریما کردستان هفت بینن يعني هيفينا كنت تشتكي باش لسر عردات شيء بالقور نرينا تا جرينجيا هبديتنا دنا سروك نيتشيفانو سروك سوري شر عدات شيء شو ما أوقاس جرينجيا اگر البيراوه بيت كونفرانسا منشن يا اشتي يا اسايشي جناب كاك نيتشيفان اشاره بچند خالق اكر قد دوي كرد بچن شامي قد دوي اگر دعوت جي بكنو دعوت جي لكن دوي كرد بچن شامي كرد خو خوديه شامي و سوريا جي ببينن اف استراتيجيكي راسته يعني كرد روجاوي كردستاني پرزگری که ما چهار سریاوی دیگر شامی به. اف آلیکی مسئله که نچیروان گرانی سروی دست پیک ده و نهاجی لیده روش پارتی دی کردستانش رنگ به همین شکلی به. اگر ما عراق را نگش بین هندک توافق جیوی وی چه ببا وی شر ببا وی نارامی ببا. اف دلخوشی خلکی ما جیوی نشنده خلکی ما دخوازه لهفهاتن چه ببه دیالوگ چه ببه دانستاندن چه ببه پرزگریک نبشر خلق جشر ماندیه براستی وستیایه جناب کاک نیچیروان ده همی محفل دولی و ین اقلیمی جدک و بجداری کریه ترکیز سروی خاله کریه او نه داخوازیه شخصی ویبتنیه او خویایه که امدو بین لشارع کرداجی لطایبتی روجاوای کردستانی ده دمین در بازبوی ده مدید که گله کی ايش وجان تشيون تشار داعش بي تشبي بشتيوان او ش بيارين لعفريني لسريكاني ناوچين جدا جدا روجاوي كردستان حتى في اخيرا او شاري لتشرين ولا منبج ولوان صحات شد بيت خلكي ما بقشتي دلجران بو جبي روشي خلكي ما قال لك بدل جراندان قرصدان يعني تشتي كل عفرين هات سري خلكي ما لنافشي دي جهات با روجاوي كردستاني بروي روشكي خرابج بروي جناب كاك نيچيروام دس بيكا بشتي رخيان الرجيمي وهاتنا شرع بودا صلاتي خباتك مازن كر كذا كي قال لك مازن دا طبعا بآلية ناو دولتي وين هرمي راجع بتايبتي بتركيا را بفرنسا را بآلية در راجع وإدارة سر خساريا روج آوای كردستان راجع حولك قال لك زيادة دا كوجاردي ريل وان ناكوكيان بقرن تابي أوا جرين بو لبشتي كو دس حالاتكي نهال سوريا هي أو تبعاتي وي دس حالاتي سروشتي وي نوعياتي وي شبي شنبي بس نهاد دس حالاتك وي دير جبوي كو أمبشن نوعا ما آشتیکی دائمی و ریکا دیالوگی و دانستاندنی زیاده تر پیری را بگیرین پیوست عمل سروین بردوام بین و گرانی سر بدن اف رونشتن اف دانستاندنی کلویری چه و احمد شهر را خدمت کی مزن به استراتژی ده گلک جاران بحث ویا که تکرن کو نچیوان برزانی سرو که هری مکرسانی رولک و هاجی لیستیا کو شر در باسی تاخیم کردان نبل حلب شیخ مقصود اشرفی بدنگ او کار دیپلماسی براستی ها تکرن رولا کوي وها هبو يكو يعني الشر كو چکدارن خوجيرا حاضر ذكر ايرشي روج اوای كرساني بكن بريا حلبه ريل بروي شري ورا قرتن بله اف تشتكي دياره وش كاركي ديروكي ببراستي حتى باش دنجي يعني اگر او خباطه نبا او حولدانين جناب كاك نيچيروان نبان جريگرتنا او شركي برفراك الروجاوي كردستاني نهاتبا او كار نهاتبا كرن دباكو شركي برفراتل بمنطقه چه ببا لي او دانستان چه بريكا تركيا چه بريكا شامي او دانستان او علاقات بو سببك كو هم لاشرفيه ولا شيخ مقصود شربي او كرن بغمان دبي رول اداره روجاوي كردستان جيل برشاو بگرين كو اوجي
حتی حدێکی باش هەماهەنگ و هاوکار بوون دەبێ دەرێدا و هەمی عالی بگەنەوەیە و بێشەر پرسگرێک بێنە چارەسەرکردن باش ji ber vê ev nuqtekî giring bû ji bo ew aramiya ku li Rojavayê Kurdistanê berbaştir bibî û rê ji bo çareseriyê dema pêşdevek. باشه د شارەزای کاروبارên سیاسiyên Tirkiye Rojavayê Kurdistanê jî rola Serokê Herêma Kurdistanê Nêçîrvan Barzanî di pêvajoya aştiyê de çi heye ne li Bakurê Kurdistanê yani heta radeyekê navbera PKK û Tirkiyeyê de nahajî ez belkî nahajî roleke wî heye di vê pêvajoya li pêş de baş e Nêçîrvan Barzanî dikare roleke wiha jî bilîze weke di navbera PKK û Tirkiyeyê de di navbera Rojavayê Kurdistanê û Tirkiyeyê de dikare roleke çawa bibîne بێکمان ئەvە هەر دوو پرسە هەفدە گرێداینە ژی ئەس باوەڕکەم ڕۆڵێکی وسە دلیزە ژی ئەف دانوستاندنێک و لە ئانتالیا چێبوونە چ بە ڕوونشتنێ بەڕێز ئەردۆغانڕا چ ڕوونشتنە ئەردۆغان بخوا بەشاندا ئیمرالی ڕاک و بەری پێنجشەمە دەرباز بووی ئەو ڕوونشتنا چێبوو چ ئەف دانوستاندنێک و ڕوونشتنێ جەنابی کاک نێچیروان بە ئەشەرعڕا و بە ئەطرافên دیرە بەری وێژی بە وەزیرێ دەرڤەڕا منشندی سەجارێکێ دیان بێژن ڕوونشتە بۆ ئەف دانوستانە هەمی ئەم دەکارن بێژن زەمینەیەکی gelekî baş ji bo diyalogê ji bo hevfamkirinê ji bo çareserkirina pirsa nîşan dide. Bêguman herêma Rojhilata Navîn em dibînin ku herêmekî her daîm ji şer û ji pevçûnê re ew in. Lê xelkê mantiqî bi giştî jî ji şer jî westiyane em vê rastiyê jî bibînin. Ji bo wê heta ku mumkîn be bi taybetî Kurd di xizmetkirina yani zemîne saziyê ji bo aştiyê ji bo diyalogê divê eger xelk çend biwestiye divê Kurd deh qasî wê biwestiyin. Kak Nêçîrvan li ser vê kar kiriye heta niha. Di hemî münasebata da jî di hemî axaftinê wê da jî di her ewekî ku em dibînin li ser vê terkîz kiriye. Li ser vê stratejiyê terkîz kiriye. Ji bo wê ez bawerim eger danûstandin çi li Bakur ji pêvajoya çareseriyê be çi danûstandinê ku niha bi Şamê ra têne kirinê çi danûstandinê navbera îdara Xweser û Rojavayê Kurdistanê ra rolekî giring divê derê de ye heta rêveberiya Başûrê Kurdistan bi giştî jî di gel vî îtîcahî de ye. Cenabê Serok Barzanî jî dûnê di peyamekî xwe de îşare bi rûniştinê mabeyna şanda İmralî û berêz Erdogan kir ku dilxweşin bi vê rûniştinê. Bi rastî jî qonaqekî nû bû ji vê danûstandinê re. Em bawerin ev ê bo Rojavayê Kurdistanê jî xizmet bike û hûn dibînin jî yanî ev rêkeftinê ku li Eşrefiye û Şêx Mexsûd çêbûn û îro em dibînin ku li benda wê tişrîn çêbûn. Rast e belkî hemetiş bi dilê Kurda nebî. Hemetiş wek em dixwazîn nebî. Lê yek ji xusûsiyetên diplomasiyek Kak Nêçîrvan jî ev e. Yani Kak Nêçîrvan wextê gavekî davê jî tenê hesaba xwe nake, hesaba aliyên din jî dike. û tenê hesaba îro nake, hesaba demdirêj dike. ew dîplomasî bêdeng diçe. Carna bi deng, carna bê deng. Hinek caran em dixwazin weke medyager, weke rojnamevan pê bihesin. Piştî ku ew tişt pêk tê pişran pê dihezin. Carna wisa ye çünkî dostên aştiyê çend hebin dijminê wê deqasin. Eger tu bi hesasî divê derê de tev negerî, eger tu bi hestiyarî nebî, eger her tişt bi qelebalixê û dengedengê bî rengeberî tu gavê xwe babijî ew mîn elxam pêşe te bêne danî, rêl pêşe te bê te girtinê, asteng bêkirinê. Ji bo wê car cara rengê pêtivî bî bi deng bêkirinê, carna bêdeng bêtin. Lê çend xusûsiyetekê ku ez dibînim hestiyarî de elaqeta da wek vegot gelekî giring e bi taybet bo Rojhilata Navîn hestiyariyekî zêde de üslûbê diplomasya Kak Nêçîrvan de heye her wiha dûrbîniyekî gelekî baş tê de heye yani gelek cara hindek elaqetê Kak Nêçîrvan bi hindek etrafa re hin renge gelek kes boyan mena ji nebî pê mena bê renge ew ro bê mena bî bes sibey xizmeta tiştekî dî dike xizmeta karekî dî dike ya dîtir daiman hevsengî tê de heye tewazun tê de heye tenê hesabê bu aliyekî nake hesabê bu hemî aliyan dike eger em tenê divê meselane da û ez dibînim di sosyal medyada jî gelek cara wisa hesab dikin ku hemî quwet destê Kurda da ye Kurçma vê nake vê nake vê nake lê ne wisa ye yani her tişt destmedanî ne her tişt quwet destmedanî ne hindek tişt em dikarin bikin lê hindek tişt jî divê hesabê bu muqabilê xwe bikin. Baş e niha ji bo Rojavayê Kurdistanê rojên gelekî dîrokî ne yani pêşeroja Rojavayê Kurdistanê ye destûr e
ناکوکین نابر انجمن کردی انا کسی پیاده دانه کرد دخوازن باشوری کردستان پشت وان به جبو مسوگر کردن و گارانتی کردن مافی وان لشامه لی هنجی دلن عجبه و کردین باشور سرکردین باشور بکاربن حتی داویل پشت وان بسکنن یا نه تو زانی مسئله تنی سکناندن یا نسکناندنیه اولا اف قاوت کو حتی نهاتین آویتن بقناعتا من بباوریا من دکاره ببه زمینه یکی باش تشتی کو نهاتی کرنی لسر حاضر کرنا زمینه ام نکارم بیشن اف تشتیهات نکرنی مافی گلی من روجاوای کردستانی یا سوریه همه بجدست اینانا نخیر اف هزار گاو که دست پیدا کن اف گاوین گرینگن یعنی گاوین گرینگن نجبوی وکو ما پرس سر اخستی و ما همی پرس چاره سر کرنه نخیر بس اف گاوانا گرینگن جبوی زمینه کی باش ام چه بکن ام بکاربن گاوین دل سر به باویشن اگر زمانی که هفته گیشتنی راست ما بین کردین می روجاوا و اویدا نبه شامی دا نبه بگمان ام نکارن هفت فام بکن ما پیتویب هف فام کرنه کی راست جی هیا ما پیتویب کاری کی هف باش جی هیا جبوی کو ام بحاولو بدن فام کرن جبوی و رول کو نها باشور دلیزه بتایبتی اوی کو ما باس کرد چه سردانا که برایز مظلوم عبدی با جناب سروک بارزانی چه حولدان که نیچیروان به اطراف اقلیمی بگشتی را چه دگل ولات عربی را چه دگل ترکیه چه دگل شام و دوانا را اوان دکاره به خدمت دریل پیشیا کردی می روجاوای کردستانی رابط که گاوین دل پیشوی ام دوی وقت ما گاوادی جگود ام دوی حسیار بین دوی داری در ری ندن دجمنین خواکو بین آستنگال پیشیا مشکین یانجی اف پروسسی کو خدمتی بچاره سریا پرسامده کل روج آوا و هر باشی دنجی ام ری ندن وان کو دودلی دوی داری ده بید بوی کرده دمان هادا چش بوی باکو چش بوی روجاوای کردستان خرابترین آشتی و خرابترین دیالوگ جشر باشتره بقناعت من ام ظروفی که وصادانه هر شرک اوی ضرری بده ما و رنگ بده ها سال ما پاشده بده دیالوگ و دانستاندن به هر آوایی که بیتن اوی خدمت به پرسما بکتن جبوی دم پیش ده ام دکارن زمینه کی باشتر بو انجام باشتر بگیری گلکی سپاس پر خوش کرد براستی مالا تاوا زور سپاس مصطفی شفیق شیروکار سیاسی و شارزای کاروبار ترکی و روج آوای کردستانی عربی